عشق مرا رپر کردگی بود. بعد رالگ می آمد ایراد نوجونا تا تکستم بنویس کارچه شاخر خودش توقع شاخر خودش توقع نکه که نورو شاخته کارلیون در گروپای تو بود همیگه برسته کوخی توجکسیون در شده همون بود همی آمد شاخراچه وی کارچه استیلش هم خیلی بده اما تنج میخونه شاخراچه بیا بیا جونکی من خبر نیلوفرش بودم. سلام علیکم برادرای عزیز، سلام علیکم подписчикои Репортал и бо барномаи пурсиша хеле буд мо барномаи пурсиш накардем ва раҳмат ба Элниньо ки имрӯз даъвати моро рад накард ва ба барномаи мо ҳозир шуд. мо аввалан миннатдорем ки барномаи мо дар ҳозир шуди брат. хушхабар, акнун барои кам кардани рехтани мӯи сар ва ён ки мехоҳед мӯи сар бароред ва ён ки мехоҳед риши худро ғавз кунед ва ён ки шумо сафедчаи пӯсти бадан доред ё ин ки ягон бемории дигари пӯсти бадан доред ё ин ки мехоҳед қадди худро баланд кунед ва ён ки шумо хароб ҳастед мехоҳед фарбе шавед ё ин ки шумо фарбе ҳастеду мехоҳед хароб шавед, пас ин мушкилиҳо раи ҳалли худро ёфтанд бо маҳсулотҳои софт савдо. برای خریداری کردن بر رقم‌های در اکران بوده میتونید مراجعت کنید و از نام کانال 221 سو میتونید مراجعت کنید با شما تخفیف کرده می شود. و خیلی که از ایگاپورت معلوم شد که تو برنامه پرسش واپسی تماشا کردگی نیستی. یگام کسر برنامه پرسش هم خیلی که کاری که شیدگی یا چیزایی را که فهمیدگیم ما را متوجه سوال میتیم و تا حد امکان جوابش هم میگیریم ایت. خب اولا ما میخوایم که درباره خود بپرسیم. مقصد یکمین سوال همیه که نوع مناسب شما و جای زیستی شما و سال تولد. جلیلوف اکبر سال تولد 1997 12 می. خب جای زیست؟ جای زیست یوژنی. یوژنی تشکر زیاد. خب کدام وقت رپ سر کردین؟ کدام سال؟ примерно صنف 6 7 بودم. 2000 چند بود نمیدونم. 2000 چندش نمیدونم. با فکرم که 12 یا که 23 سال هیوزی. انا صنف 6 7 نشید. 2011 بود. هم خیلی 2011 بود با فکرم. سوز وقت تای بعضی رپیرو را پیش سر کرده گرفتن. بعد خب تو این روز چند قدر رپ خوندگیم و رپای مشهوری شما کدام ها؟ رپون معلومه چند تای؟ نه؟ یعنی زیاده چند قدر؟ زیاده ممکن 100 ممکن باشه. 100 کم نه که خیال میکنم برای که 2011 تا زیرا 9 سال گذشته گاهی در 9 سال 100 خوندن کم نیست. آخه با معنا بخونی دیگه نیست چه؟ بهترین خب رپای مشهور. مرگ عشق. مرگ عشق. گوش کردگی با فکرم؟ در نکلاس نگفتگی. در نکلاس نگفت. بچه وقتی من دیدنی 2015 و خیراش اولای 2016 ری پسر کرده دوم شما وقت گرم بیت میکردی در نکلاس نگ ارچ خواست بود چی بود؟ ارخواست بود. اسکچاتش 40-50 هزار تا توق اسکچات بود با فکرم. 40-50 هزار؟ در خود؟ توق اسکچات. اگر با پرسموتر حساب کنیم ممکن 100 تا میلیون تا زیاد شد. بخدا ساز خب در یوتیوب هم خیلی پرسموتر هم خیلی و یوتیوب ولی ندارم راجم خیلی کرد یکم رپورت پارتفتگی نیستم پارتفتگی بسیاره پرسموترش کمه نمیدونم نکه ما مقصد ما بسیار اهمیت میدیم نظر به سوسیال ستویی که اوزی پیش رفتن در جمهوریمون بسیارتر در نکلاس پیش روی میکنیم سبب چیه خیلی او وقتا ما مخلصان بدن شکر خدا در نکلاس تا خد نکلاس نگدم پیشروی میکردیم خیلی سایتا و زلامت میکردم بسیار خیلی چیره بعد دل موندم خیلی همش خب در سوال این همیت نکلاس نگه چیز دیگر مقصد خواهی اومد اگر که امکان باشه جواب امکان باشد میگذاریم سوال نکست بگو میگذاریم مثال بعض نفرها قد صورت میگرفتیم میپرتافتی در نکلاس نکرد یعنی نفرها گفتم من دخترها را در نظر دارم یک چند دختر باشیم یک دختر نبود که ما اگر ما مثال بگیم خیلی دوست داشته بود یا که زن شونده بود بگیم نمیشه برای که اونجا چند دختر بودن همین سببش در چی بود مقصد دخترها خود چه میگفتن بیا صورت بگیریم پارت در نکلاس مقصد 90%ش فنات که بودم خود چون صورت میگرفتیم ما بسیارتر دخترها گوش میکردن ترکوما لیکن بعدا یک میدونیم شاید یک 2 سال پیش بود یا 1 سال پیش بود ما در اومده اهمیت دادم مقصد کاری ما و انالیزی رو کردنی همی بین رپیروهای بسیار صورت ها بودالی چی دگیان سایت ها وزلامت میشدن سایت ها را وزلامت کردگیان همگی اگر خیلی با حسابکی بگیریم 1000 تا دختر خطی صورت گرفته گردیم نه
بچه ها کسی درست در کنه خیلی یا قطعی علاقه کنه نه اکرامش خواره کن باید مخلص هم پرست شد شکر میکنم. خب بگذاریم با قسمی هم سوالایی که ما در پرسش داریم کارش پورا که دوست داشته شما آش ورزشی دوست داشته شما فوتبال آخران بازی کردم بازی تماشا کردی آخران بازی لیورپول منچستر سیتی را کم ترکش تماشا کردم 2 تا گل در لیورپول زدن دیگه تماشا نکردم اصلا تماشا میکرده برای که با دینوایز داشتن گپ نیست رحمت نه که لیورپول اگر میزد یگان گل تماشاش میکردم تو فانات لیورپولی فرناندو تورس همه النینیو بگم لقب فرناندو تورس بود و کریرش در لیورپول گذشته و وقت لگنده بود آخه تورس اول النینیو بود النینیو و بگم چی شده لقبش تخلصش رحمت ایدی دوست می داشته شما ایدی دوست می داشته ما هم رمضان هم ایدی قربان برای چی ما از همه ایدی رمضان یا ایدی قربان میگن برای که آخه پریت نیده همه روزا ایدو معقولشون همه روزا پریت نیاند اما تازه خیلی پاک میگردنده بسیارش بهترین فصلی دوست می داشته شما زمستان برای که خاطره دارم درسته با خاطره زمستان نه؟ خاطره عشق ما را رپر کردگی بود الان که همین سوال ده باید بالاتر میدونیم که نمایدم رست برایش بیشتر صورتهایی که میگیرین در صورتها گروست نیام بگیم ده زیقی های صورتاتون صورتهای ما؟ خیلی حیاته میشه گرانیست الان که بگذاریم اوجه قسمی کاریره رپی خب یکم سوال همین برای چی هم قدر پیشرویایی که تو میکردی اکثریت رپروی توجیه نمیکردن تا وقتی که مقصد رپ تیجی هوشید تا وقتی که کانال را فهمیدن خودش راهوشه بعدم پیشروی سخت کردن نه که تو تاجه اگر بگیریم غیری مثال استوریایی که زکرس میگرفتی در خود نداشتی باشیم در رپ نور لبوی خیلی پیشروی میکردی وقتی که سون نبود در رپ آوازی سون هسته بسیار وزمجنسته هسته نه که لینیای پیشینه نیست خیلی ما شکرانه خدا استودیا دارم کلینتو مایده کدام میایم زپیش خیلی مگذرهشم یعنی سبب بس کردن سبب بس کردن سبب سس شدن مقصد ایادم برام من مقصد یکم پرابلم شده اگر که بس کردی بشید ایادم برام آدم دختر یعنی با خاطر یک کس میخوندی با او فراموش شد و دیگه زمخم نیست خب نیاد داشته پیشروی کردن اسپاس رپ کاپیتان نیاده خیلی خدا میدونه پگرالیو تو نیاد نداری یعنی انشالله میشه داری نداری؟ دارم نیاد داری نداری؟ دارم میشه گپ نیست استودیای بلک باکس ایسولی که مقصد رپیرو اوجه چون گرفته سبدن بلک باکس اوجه بود و چندین رپیروی مشهور حقشون امسی در استودیای بلک باکس رفته رپ خوندگی داشت خطیختم خوندگی هم فکر میونه شون امسی خوندگی؟ نه در استودیای بلک باکس کدام رپ خوندگی بود؟ حیات همیه حیات همیه آچاجا باش بچه تاکی چون گرای کجه و شیخم گفته و آنا میرفت 2015 بود آنا هست دیگه رانیک در باتلش میگه که کارلیون در گروپای تو بود میگم درسته؟ گروپ نه سر کردیم رپ خانی را همون وقتا بود اکای عزیز مقصد در کوچه مایده قریب بگیم رپ خانی را همسایه بگیم یک کوچه بالا انا رپ خانی را سر کردیم قطعی همون تکس می نوشتیم عاشقی واریا و عاشقی میخون؟ و عاشقی میخون خیلی بعد رفتماتون چخیله؟ نشتگه یعنی رالیک سوری راست میگه؟ رالیک راست میگه برای که رالیک همشین فیلم بود و رپ نمیخوند ما رپری را نه سر کردگی بودم کاره چه جای نخل شه رپری را سر کردگی بودم بعد رالیک می آمد ای رادنو جای نه تا تکستم بنایش کاره چه فهمیدی؟ رالیک در تکست نوشتی؟ خیلی می نوشتیم یکم تکستی نوشتگی در رالیک یا داری؟ در یادم نوشته او وقتا رپ ناتور رپ داخه ما همین رپه دیدی لوشک می نوشتی نه؟ آخه آزی بخدا می نوشتن چه من چه چون چی می نوشتن بخدا دمو رالیک در تکست نوشتگی؟
همه رپ خونی را ما دادم مقصد همه آدم ما رپر کردیم بگه اون روز همونجا ششتم یه روز آمد کاراچی پیشمون شتم میگه هی کاراچی ما را رپر کردیم میگه خیلی کاری خطا کردی خیلی نشته گه میگه ما پشتی همه چی کار کردیم یکی دایا اینترویو شرالیک میگه که ما را یکم بر تکس من نوروز نوشتگی یعنی نوشتگی و ما را رپ کنیا یادو ما اون رپای پشینش نه در مکتب بودیم و مکتب میخوندیم اون وقت آوای دوره مکتب فیلم بود من گفت تکست بنویس کاراچی با اون وقت آخی استودی هم نبود آخی اوقا بسیار میرفتیم در خونه کاراچی ناوشنیک داشتیم ناوشنیک میکروفون چه داشت کاراچی فهمیدی یکم ترک رالیک خیلی بگم نوشتیمش او خیلی اون وقت رپ خیلی من تو رو دوست ندارم ایتا بود بعد رالیک یکم بار خوندگی بود با خیلی ناوشنیک میکروفونش خطر میگه بیا بیا جونکی من خبر نیلوفرش بودم اون وقت اولی به تکستش بیا بیا جونکی و خیلی کدام رپر مشهور داشت ما رپ نیستگی رپر مشهور ده؟ یا خیلی نام دارن مقصدک نام دارن اکه دیادی من نیست جای کلینتا بسیار میرن استودیو مقصد بسیار رپ میخونم تشکر آلیک شخصه در گروپ های تب گرام برای چی برو خب رو هم میدونم که چی با میبره او رو هم میدونم چی با میبره نه ای گروپ های چی برو من نمیدونم اوقات او وقت خب بلک باکس بود نتره همین لبای رپر همجا در شکفتگی سوای برامدن وقت نمیدونی چی با برامدگی ما هم یاد نمیدادم باید نگم نفهمیشی؟ نه بچه که زور است اگر چه او یک خاک بود چین فی هفت بود چند بود شش بود بگم که تاجیکستان در استودیو همون بود همی اومد سگر چه وی کارچه استیلش هم خیلی بود اول تنج میخونه سگر چه اول هم زور بیت همی قپیدم زور بود بیت همی کفونه کو وای زور بود اول گرنی بود خب یاد نیست یک سوال دیگه خب مقصد تو تقریبا 9 سال شد داری پیون تقریبا ما پریمیر نداد روی اوضاع حساب کردم 9 سال شد داری پی ولی در آزمون شانس دیدم بعضی نفرای بودن که همون سال رپرس دیدن یعنی نو قدم بودن داره تو دابید نبود وقتی شون ام سی ترای بازی پارون و تگون کردی تکست تا یک رپری که اپتش بیسورا 11 سال شد داری پی سال شد داری پی راست چیگه پا بگم دوجه ما سات فویزه و چی مقصد خبردار نبودم امو شانس یعنی خبردار نبودم که ایجا دیسا چه خیلی مقصد ما رفتم پروست خیلی مثال بهتری رفتم اشتراک کردم دین شاوش دانایستم تکست چه پروست هم خیلی دروغ راست برای که اهمیت مثال می درویا که نشتیاق میرا که باینش داستانوفکا ما هم جابید ندارم تو دریا مثال رپری که اپت بیسورتا رای دایسوها نو قدم گذاشتن پاری خیلی اوش شوا کردم میتونم ما دستگیری همه آدمایم که میتونن خونده کن میتونن تو هم میخونی تنج میخونی چی باور اومدن میکنی؟ کار نیست برای چی ویزا دادن در باتل قبول نکردی؟ کی داد؟ یک سال یک کس ویزا داده بود نون شدهش فراموش کردم خیلی نشناسم ندارم من باتل حواس نداشتم یا جلانی باتل نداری؟ جلانی باتل نه حتی یکم کس ویزا فتام قبول نمیکنی؟ من پای زندگی مکه غیری مثال استودیو یکم جو کار میکنی یا نه؟ غیر استودیو؟ نه یعنی جلانی باتل واپشه نیست آودیو باتل چی؟ آودیو باتل هم نمیخوای خب یا وقتا دیده بودیم همی سببش در چی بود که ساب ترپ در استودیویت 20 سومون بود نه بده خیلی یا وقت یک صورت دا دیدیم مقصد خیلی نبود خطا دیدگه 20 سومون او وقتا خیلی استودیو مقصد ای ششمی بود ما ششمی زبط میکردیم بعد اون با فکرم که از استودیو چی بود بیشمی بود یا دراما بود چی بود ایت نبوده بود؟ نه خطا دیدگه خب بنازدیکی ممکن فکری طرف فهمدم بنازدیکی باتلی نوی کمسی با جنون میشه خب با فکری تکی میبره که بوده؟ نزده همی ایول خیلی که نوروز در رسپکت اکه نوروز میبره؟ نمیدونم خیلیشم ممکن جنون ببره فکرسی که باتلی شش با یک استای بود نوی کمسی پروتیف شش بود نه کی میگیره؟
Navik MC против Шашка Сихезе. Шахер, Карлеон, Шнапс, Лильвест, Лонли. Simple. خیلی چیزا در خبردارم نیست شما. مقصد با فکر ریت شش با یک دیگه میبرن. شش با یک ده؟ هم با گفتی من در باتل همه تاجیکستان ده شخر یکم جای همه آدم هیچ کن نمیتونه. شخره؟ یعنی باتل شش با یک ده شش کسی خیزه نوی که میبرن. شخر خودش توقع. شخر خودش توقع. یکی اکه نورو سخته. شخر خودش توقع میتونه بریده نوی که؟ میتونه چی بانه؟ نه اکه با منه نیم اما باوری دارم که شخر میتونه. لبای باتل ری تاجیکه. گرد نیست. خب رپری پیسندیده شما در تاجیکستان. رپری پیسندیده. اکه راست چگه رپ بیشتر گوش نمیکنم. من حتی کی را گوش میکنم؟ سیم سلاموف. همون را گوش میکنم. یعنی پیسندیده شما همه؟ پیسندیده شما همه؟ رپری پیسندیده شما؟ من همون را بسیاری باید گوش میکردم با یک استیل او رپ خونی مرگیش خیلی باشه استیل دیگه که هم دیگه فهم. خب باتلری پیسندیده شما؟ شخر. شخر. استیاپا رایدر مقبول نیست؟ رایدر زوره. استیاپا مقبول نیست؟ استیاپا مقبول نیست؟ خیلی سوزه که برای من داشته نه که شخر خیلی شخر. استیاپا برای من تماشی با استیاپا که فیزه شوخی دارم. خب سواچی که بهترین در تاجیکستان؟ سواچی که بهترین؟ ایش هم شخیر نگوشید نه؟ ایش هم شخیر نگوشید؟ نه خیلی ترکای شخیر هم خودم سوتکم میکردم. من ترکای شخیر نگوشم بهترین خیچم انسانی خوبه نگوشم زورای سواچی که بهترین؟ سواچی که بهترین؟ نمیدونم میشه. که سوچکو کیم واقعا؟ سوچکو خیلی نمبر کنیم یکم چه؟ کش. کش سوزه. کش. آیزیک. سیم سلاموف. خودش سوچکی زورای. که کایتی حسن مدود فیچیم. وقتی زیان. خب. اسپی. خیلی وعده در کش ورو. مقصد نمیخوایم یکی زورا. با هر سلی باش کرم خیلی من نمیدونم کامشه. مرا بگویا که همین راست چی گپ هم میگم کدام باره که دستجو خدم میخوندم خدم زبش میکردم همون ترکا مقصد خدم ده معقوله ده نه مقصد در کدام استودیو راست چی گپ همه استودیو ده قریب خدم خواندم هوای ترکا را راست چی گپ خدم مدلف کدگی ما بچه هفت یوازی مرا بگفتم گردش برنامه ما ده سوالات میتیم یا چه انتخاب میکنی یا داره مقصد من میگم که رالیک یا ناویک کامش رالیک یا ناویک؟ برای چی؟ بسیار رالیک یا ناویک انتخاب باید مقصد یا کسی انتخاب میکنیم خود تیسه سوال میتیم ناویک ناویک خب 9 گرم یا ناویک؟ ناویک ناویک یا شخیر؟ شخیر یا شام؟ شخیر خب tak شخیر یا بخیر؟ هر دوش یه خیلی نداره بلا کیرا گفتی تاک شخیر یا بخیر؟ هر دوش یکم بگم نداره خواهیم تو که هرچه انتخاب میکنی شخیر بخیر زوره شاید بخیر آیا گروپ اینترا انتخاب نکن نه مقصد وای چیل وای شخیر ما در خود من بسیار وای گوش میکنم آخه BMW و مرسدس BMW دادی خدا یا ما خودت خب کامله قلم قربانی عبدالرزیق کامله اسپرد از رحمت بدم بر شوخی ما خب ده سوالی دیگه هم دایرد نوی بعد اخیر ده فکری شما در کره ما ده نقشه های شما در ریپ چی نقشه داره؟ نقشه های من خیلی کدن قطعی اگم ریپری مشهور مقصد کلیپ کدن اگم ترک برواردن یا تو مقصد نیابش نکارو میکنی که تو تاشت عاشق میخونی یکی اگم کس دی زدن اندرگراند برواردن هم خیلی نقشه های نیابش نیست تاشت ما میدونیم که خیلی ترکی نام میبرویا عاشقی گوش میکنی نو نیابش نی نقشه هست که پلان بر اگه فیت کدن ده خیلی میکردم ای وقت چی میکردم
Ҳамаш қати возможност доштем. Шон қати, ралли қати, нави қати. Мақсад ҳозирам аму возможност. Қати акая Наврӯз амая сессия буда та компютер хела буда гамхе бояд мебровардем ша. Нави қати, акая Наврӯз қати. Бош надорам возможност то шон қати фит кини, нави қати фит кини. Ну агар мақсад бихоҳам худам ам корро кардам метавонам. Ман медонам шон эҳтиром мекуна барое ки мақсад ам шанси дием да ё офис да медидем та мақсад эҳтиромш не акая шабоз мужика амра мегум эҳтиромш зиёд айта намешавам ягон фитак ака хидма бугӯй худа мақсади хеле да реп уқа мақсад чӣ надорам да ҳозир уже реп да желание ам надори ба фикрам хуб хали андеграунди гуфтум кун я обычно яке мебурем реп авто сар мешаст сар мети ё не трекора аги сар битем реп авто ай рӯзи рознаме метра мумкин нами якшанбе не якшанбе дигари сар шав анам аги сар битем ихтиёрат масъала ям реклама да хай реклама мақсад уже мо якчия ба нақша гирифтагим ба инобат гирифтагим ки нафарое ки мақсад кӯмак расонданда пешрафти репитоҷи портал яъне инамито ҳозир кӯмаки тае ки мо қайта барнома кастем видеора да ютуб мепартоем ютуб мақсад сунеҷа бачаку олик мегирам ва ҳар яка зиндагиша пеш мебарам ва мухлисотро тамошо мекунам ин кӯмаки ту мақсад дамоай мо чия ки мақсад тра мухлисот мебинанд ки ту кадом алқота дӯст медорӣ кадом репера назд мебинӣ ту чӣ творчество дорӣ да ҳамияй ва вақте ки шумо кӯмакҳоро кардем анам нафарора метавонем уже бе ягон чи реклама кунем дастгирӣ кунем чи чат бошад да портал бошад да инстаграм бошад фарқ надорад али боҷо хайхе боша мебинем ку наиҷа слова шид ки мақсад реклама мо мекунем конечно иҷа хеле гап ҳастай ки то што нафарое ки саҳмшона мегузоранд барои во дареқ нест и портал репорталу ҳам чизо барои реперо хама да реклама бошад нест ки мо хумона реклама кунем ҳар сторис кунем хумона репорталу 221 ҳам чизо и ҳамаш барои реперо тамом агане инам хеле брат в общем нақшҳо дигаш дагазури бада анака камбудии портали мо айназари шумо камбудиҳо дорем шумо бигем мақсад мо иҷа ҳисоб китобш кунем ва ба инобат бигирем фикрҳои шуморо хоб рости гап хеле яду видеои пешинҳоро хайма дидам ёра надида будам да ана навози барнома шуд асос анам хеле давом битен соз буда мана гуфтам бемаъни чизо мекунем ку соз буда хайма ҳам бемаъни гуфта чиёра дар назар дошт шояд мо охирам кунем ҳамборо мақсад агар ки фикрша кунем ё ки фикрҳои ту дуруст бурем мо хатиш бизанем не ба ҳами кора агар давом битен мақсад дастгириҳое ки слова шид ку ҳамё бошад ҳам яъне ки ҳам чиз намерасед ана гуфти гапҳо ҳамара яхе дастгирӣ куненда ҳамара яхе нигоҳ кунем мақсад хоб аҳамият додаги ки охири вақтҳо ҳам хеле любой одам любой каса реклама мекунем любой каса фарқ надорад просто иҷа як чизе ки мисол ютуби дигар каса реклама намекунем хоб репша чо вақте ки дар реп тиҷи мепартояку репша реклама мекунем но ютубша намекунем барои ки ютуби отдельный чиза ютуб каналай а портал дай портал барои реперо ана барои реперо да любой ҷуда реклама мекунем хичкади хоб фикри шумо оиди дори худо тарафи бадиш ва тарафи хубиш масалан мисол тарафи чӣ дори худо чӣ тарафи хубӣ дорад чӣ тарафи бадӣ дорад хай хубиш ҳами дастгириҳош боша агар намёд дастгириҳои ма гуфтам бош боша агар ҳамё боша бадиш бадӣ надорад одами баде хай намедонам вале аста чор кор кидаҷа бефаҳм не ки хай мӯи сараш рехтай одами бад биданам не хай ки тарафи бадӣ ба фикри ма ки надорад тарафи бадиш фақат репа тарафи сиёиша дастгирӣ мекунад масалан чӣ хай сиёӣ кӯшиш накунад ки реп тоза бишавад фақат мефор ягон шӯрӣ шавад охари шавад и хай просто я чия шовае ки хай одамо биган ки доди худам халам ана агар ки бо як чиз дигар агар ки и кора накунад реп интерес намеша зур буда вало реп
اول گرنه بودن گفتی گفت برآمد برآمد ما رپ بس کردم پر تو وقتی رفتی نه تنج بودن رفتی پیدا شد همه بلایش خوش مرچوست زد برآمد همون ایر خوست چی بود بعد یاده ترید ما گفتن ایجا دا پارتو کراچی ایجا زوره ای رپتیجی مقصد خیلی یکم جورا گرفتی ای خیلی توفه داره چون چی داره خیلی برای توفه شمونه پروست خیلی رکلام همه پردافتم پروست چیگه بو وقتا خیلی رپ دا گرنی بعد آواز داشتم در خواست تا 10,000 تا هر یا ترکم سکچت نمیشه ما مقصد خیلی همراه ایو رپ روزی نبودم کنکریت نما همراه مقصد یا بالا کرده 10,000 تاشم انا دایی سایت ایوم پارتون 1000 نمیشه اون شو برای 1000 ایش بسته سایت زیاد نمیشه شاید آدیتور ایتا ما ادنا کلاس نمیده نه همو ادنا کلاس نمیده ماندم هم خیلی رکلامش میکنم یا شاید سایتی نمیدرویم سایتی نه ممکنه اگه خیلی سکچت هم مقصد چی میکنه؟ فوکس داره فوکس میکنه گاب نیسته آخیران این سوال نیسته آخیران خویشه و با می جنباز میکنیم انا یکم گپه یکم سخن بحری مخوریش و بحری تماشا بینا بگو که موتیواسیونی باشه یکم سخن موتیواسیونی باشه شتاب خودش دیگه چی بگیره اکوزی من مخلص دارم ندارم میشه خدا میدونم هرچی که مقصد اصول نزده پر خیلی لشت پیشلوی نکرده استایکو خواب یکی من دامه نویسم که اکام قاطی نمیشه اگه میخوای علاقه کردن یعنی که هم ریپر اگر پیسندت باشه ریپوشکو باید 10 سال ریپ نخونه نه مخلص نه این مفکورای آدم مخلص یوایی خیلی انا گپ اگر خیلی راست باشه تاثیر کرد بگم که مخلصا اگر باشن انشالله ما حرکت میکنم خیلی بچه اکو کسی الینیو را میدونم میشنوسه ریپوشک گوش کرده کامنتار ادب بنویسین تو که بخونه پیشرویش سر کنه ای سپس ریپا بجنبونه رنگ پیشنه خیلی عشقی میخواند که هم خیلی را دوام بتیا و مینادور مایده که در برنامه ما اشتراک کردی از سلامت باشیم انتظاریم چی در زندگی چی در ریپ چی در استودیو در همه جا موفقیت میخواهیم در رفیق اگه گفتنی باشه و جان بستیم خیلی سلامت باشین زنده باشین برنامه ساز برای جان گاب نیست